اللہ، تیں میکوں حکومت دا ممبر بݨائے۔ ہݨ ݙیکھ میں خون کیویں چوسینداں غریبیں دا۔ ایویں ووٹ ودے جاکھڑا مارے سے۔ سبحان اللہ، واہ ربا خوش تھی ڳئی، ایم این اے بݨ ڳیا، واہ واہ، کیا بات ہے۔ ٹھیک، او انڈیا کے بعد خبریں نے آ ڳئے۔ اللہ معافی، وت اے کجھ پچھن، سچائی میکوں بھوڳݨی پوسی۔ سر، السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ مجال ہے، تشریف گھنو۔ جی سائیں۔ سر، آپ پارٹی کیتے کھڑے تھیو، جی، جی۔ پارٹی ووٹ ݙتے نے، تساں اڄ سر بݨ ڳیو، ایم پی بݨ ڳیو۔ جی، جی، بالکل، بالکل جناب، تہاݙی دعاویں نال۔ ماشاءاللہ۔ تساں اپݨے غریباں دے بارے کیا سوچو؟ غریبیں کوں سر انشاءاللہ مارݨ، نہیں، نہیں، سوری، غلطی تھی ڳئی۔ غریبیں کوں خوشحال کرݨ دا طریقہ سوچیے سر۔ میں ایویں تھوڑی بݨیا۔ خدمت کریسوں انشاءاللہ ٹکا کے۔ کݙاں دے؟ مطلب ہݨ جاکھ ودے بݨیندوں۔ اچھا۔ ہݨ تے خدمت پئے کریندوں۔ ماشاءاللہ۔ پٹرول ڈیزل کتنا ودھا، ہݨ ودھے، ہݨ گھٹیسوں انشاءاللہ۔ حالی تے ودھدا کھڑے، گھٹے تے کائنی۔ ݙیکھو تے ہݨ یونٹ میݙے وچ پٹرول تے کائنی پاتا کھڑا، میں ودھاوݨا گھٹیندا کھڑا، اے حکومت دی طرفوں ہے جناب۔ میں تساں قرضہ پاس نہیں کرݨا، غیر ملک دا میں ٻدھی کھڑے رہسو۔ تساں حکومت دے بندے ہو۔ میں؟ ہاں، ہاں، بالکل، بالکل، کیوں نہیں، کیوں نہیں؟ اے کھلݨ دی ڳالھ نہیں ملک صاحب۔ جی۔ اچھا سر، آپ صابݨ مہانگا کر کے، شیمپو مہانگا کر کے نوجوان کݙے ونڄن؟ حضور، صابݨ دا سݨدو، شیمپو کر وی سݨی میں کتنا سستی کر ݙتی ہے۔ جی۔ نوجوانیں واسطے شیمپو سستی، ٻڈھڑے جوانیں واسطے شیمپو سستی، ٹھڈے انجݨ جیندے نہیں اٹھی سڳدے کھاندے، ٻیا کیا ہووے؟ حد ہے یار، ہر ویلے تساں ایہو رووݨ روندو، مہنگائی ہے، مہنگائی ہے۔ اچھا جناب، باقی سارے ڳالھیں ٹھیک ہن، اے گندم دے بارے کیا سوچے وے؟ کیونکہ ریٹ ٻہوں سݨدے کھڑوں، غریب کیا کریسی؟ غریب صاحب، گندم دے بارے انشاء خان صاحب، میں گندم دے بارے الویساں، کتنے میں مݨ ملدی پئی تہاکوں اڄ کل گندم؟ 2500 روپے تے۔ نیکسٹ ٹائم 3000، نہیں، نہیں، بھلا گھٹیسوں انشاءاللہ، 6 سال دے بعد۔ او تاں غریب گھٹ ویسی۔ ہاں تو بہتر ہے نا سائیں۔ اچھا۔ غریب وت گھٹسی، کجھ سارا نظام بݨسی۔ ارے نہیں، اساں غریباں واسطے کجھ کریندے پئے ہیں۔ انشاءاللہ، غریباں دا ساہ بند تھی۔ نہیں، نہیں، اتے نہیں سݨو، اتے۔ اتے تے ڳئے کھڑے نا، خود کشی دی خاطر۔ سر، غلط سمجھدے پئے تساں۔ اچھا، اچھا۔ جی، جی۔ انشاءاللہ غریبیں کوں مکے، نہیں، نہیں، غریبیں کوں نہ مکیسوں، بلکہ جیڑھی نا اساں غربت ختم کریسوں۔ غربت سمجھتے ہو نا سائیں؟ غریب دے کٹھے۔ مطلب، میں کوئی سمجھیندا نہیں تیری ڳالھ، کیا پیا آہدو؟ نہیں، غربت دے کٹھے غریب وی ختم ہو۔ ہاں، نہیں، نہیں۔ سر، مہربانی کرو، اساں غربت ختم کریسوں۔ غریب ختم تھی، غربت ختم تھیسی، انشاءاللہ۔ سبزی مہانگی رکھی پئن، ٹماٹر مہانگے ہن، بندہ کیا کھاوے؟ خالی آلو۔ ہوا۔ ہوا، ہوا ہی کھاوے، مطلب ہے نال نال روٹی وی کھاوے۔ اچھا۔ جی، جی۔ تے آلو جو گھن ویندو تاں ٹماٹر دے پیسے کائنی، جے ٹماٹر گھندو تاں آلو دے پیسے کائنی۔ حضور، ساڳ تے اپݨا ہے۔ تو ساڳ دا موسم ہی ختم تھی ڳئے۔ سکاؤ کوں، سکاؤ ساڳ کوں بابا۔ اڄ چاول نے لوک رکھے وچ۔ کون نہیں آوݨے دا؟ شام کا، شام دا۔ واہ، کیا تربیت ہے پر آپ کی۔ بڑی سوچ ہے، اچھی حضور، اساں حکومت دے بندے ایویں نہیں سے، اساں ایویں ایم پی اے نہیں سے بݨے، خدمت کیتی تے ٹکا کے لوک پیو۔ کتنی بورا لکائی پیو تھے سکے ساڳ دا رات آلا؟ ہیلو، ایکسکیوز می، میکوں بھکاری سمجھی کھڑی، میں ایم این اے ہاں اپݨی پارٹی دا۔ سکا دے کیا مطلب، میں گھوڑے چراوݨے پرو؟ پتہ سر۔ تیکوں رپورٹر کائیں بݨایا میں یار، ݙساں۔ سر، غصہ نہ ہو، یہ ہمارا فرض ہے پوچھنے کا۔ سوال نہ پوچھا کرو۔ چلو۔ اپݨی پارٹی بڑی طاقتور ہے۔